لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ، كەچۈرۈڭلار، 3-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئەندىكى ماۋزۇ قولغا ئېلىش بۇيرۇقى ۋلادىمىر پۇتىننىڭ قېچىش يولىنى توسۇۋالدى. رەئىس شى جىنپىڭنىڭ رۇسىيەنى زىيارەت قىلىش پۇرسىتى پەرىشانلىققا تولغان پۇرسەت بولۇپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 18-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سوغۇقتا تۇرالمايۋاتىمەن مۇشۇ، كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم. رۇسىيە، جۇڭگو ئىككى تەرەپ شى جىنپىڭنىڭ رۇسىيەنى زىيارەت قىلىشى توغرىسىدا يۇقىرى پەللىدە تەشۋىقات ئېلىپ بېرىۋاتقان بىر پەيتتە، خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيىسى 7-ئاينىڭ 17-كۈنى، ئەمەلىيەتتە 16-كۈنى، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش بۇيرۇقى چىقاردى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: بۇ قولغا ئېلىش بۇيرۇقى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ قېچىش يولىنى توسۇپ قويدى. رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم رۇسىيەنى زىيارەت قىلىش پۇرسىتىدە پەرىشان بولۇپ قالدى. خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيەسى ئىككىنچى قېتىم سوتلاش مۇھاكىمىسى شۇ كۈنى چۈشۈرگەن قولغا ئېلىش بۇيرۇقىدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قولغا ئېلىش قارارىمىزدا كەلتۈرۈلگەن سەۋەبلەر شۇكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنا ئۆسمۈرلىرىنى قانۇنسىز قوغلاپ چىقاردى. ئۇكرائىنلارنى ئۇكرائىنادىن قانۇنسىز ھالدا رۇسىيە فېدېراتسىيىسىگە كۆچۈردى. قولغا ئېلىش بۇيرۇقىدا مۇنداق كۆرسىتىلدى: ئەيىبلەشكە ئاساسلىنىپ، بۇ جىنايەتلەر كەم دېگەندە 2022-يىلى 2-ئاينىڭ 24-كۈنىدىن بېرى زەپت قىلىنغان ئۇكرائىنا تۇپراقلىرىدا سادىر قىلىنغان جىنايەتلەردۇر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇنىڭدىكى مەسئۇلىيەتنى ھۆددىگە ئېلىشى لازىم. قولغا ئېلىش بۇيرۇقى ۋلادىمىر پۇتىنغا قانچىلىك تەسىر كۆرسىتىدۇ؟ خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيەسى 2002-يىلى قۇرۇلدى. بۇ سوت كوللېگىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دەل ھازىر ھاكىمىيەت بېشىدىكى دۆلەت رەھبىرىگە، بەلكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا دۆلەتنىڭ دۆلەت رەھبىرىگە قولغا ئېلىش بۇيرۇقى چىقىرىش تارىخنىڭ ھەر قانداق بىر باسقۇچىدا كۆرۈلۈپ باقمىغان بىر مىسال بولۇپ، خەلقئارا جامائەت پىكرى تارىخىي نامايەندە خاراكتېرلىك ۋەقە دەپ ئاتاشتى. بۇ ۋەقەنى خەلقئارا جامائەت پىكرى تارىخىي نامايەندە خاراكتېرلىك ۋەقە دەپ ئاتاشتى. خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيىسىنىڭ ئۆزىنىڭ قانۇن ئىجرا قىلىدىغان ساقچىسى بولمىغانلىقتىن، بۈگۈنگىچە ئەزا دۆلەتنىڭ ھەمكارلىشىشىغا 100گىچە، كەچۈرۈڭلار، 100گىچە ئەزا دۆلەتنىڭ ھەمكارلىشىشىغا ھاجەتمەن بولۇپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى سوتقا تارتىش ئانچە مۇمكىن ئەمەس دەپ ھېسابلايدۇ. يەنە بەزى تەھلىلچىلەر قولغا ئېلىش بۇيرۇقىنىڭ چۈشۈرۈلۈشى بىلەنلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خەتەر ئىچىگە چۈشۈپ قالىدۇ. ئۇنىڭ چەت ئەلگە زىيارەتكە چىقىشى تەسىرگە ئۇچراپلا قالماستىن، ئۇنىڭ قېچىپ كېتىش يولىمۇ توسۇلۇپ قالىدۇ. خەلقئارا سوتقا تارتىش مۇمكىنلىكى يەنىلا مەۋجۇت. شى جىنپىڭ مۇشۇ چاغدا رۇسىيەنى زىيارەت قىلماقچى بولغانلىقى ئۇنى پەرىشان بىر ھالغا چۈشۈرۈپ قويدى.